منتوار ثقافت ادبی کاروان نا غزل سرز خیالاتا ڈغارا تیٹ دسے خولم مرے لازم خیالاتا ڈغارا تیٹ دسے خولم مرے لازم ودی شنزم مرو داڑے نتو کاشم مرو لازم ارے ٹک بے گڈر ہنتے کنا استی کنا درتی ارے ٹک بے گڈر ہنتے کنا استی کنا درتی الے کک تو کنے شامٹ گڑا بیرم مرے لازم تماشاس کرے نو میں کدٹی ساکی او وائز تماشاس کرے نو میں کدٹی ساکی او وائز بدلتی جام سے نانی کنف زمزم مرے لازم تماشا ہس کرے نو میں کدٹی ساکی او وائز تماشا ہس کرے نو میں کدٹی ساکی او وائز بدلتی جام سے نانی کنف زمزم مرے لازم اخس رنگو ہرو جٹنا زوالٹنی خننگ پیس ہے اخس رنگو ہرو جٹنا زوالٹنی خننگ پیس ہے کرے نے پھر مرے ظاہر گڑا بلسم مرے لازم اخس رنگو ہرو جٹنا زوالٹنی خننگ پیس ہے کرے نے پھر مرے ظاہر گڑا بلسم مرے لازم کرے نٹ اکنا ایتے عظم انتے مفک داڑے کرے نٹ اکنا ایتے عظم انتے مفک داڑے کہے منصورنا عالم کہے منصورنا عالم جگر کاٹم مرے لازم چار بندی ہے سر سے راج سینا پالو نادا پم بگا کو لم بگا کو راج سینا پالو نادا پم بگا کو لم بگا کو پت کلو کو دو سینا چم بگا کو لم بگا کو راج سینا پالو نادا پم بگا کو لم بگا کو راج سینا پالو نادا پم بگا کو لم بگا کو پت کلو کو دو سینا چم بگا کو لم بگا کو زندگی نا جو ننا خڑکا سلو کے چپ ستم گر زندگی نا جو ننا خڑکا سلو کے چپ ستم گر کس سے کاٹوں دن پنجگا کو لمبگا کو منتوار